زید۔ اڑے۔ اچھا۔ مرچی دیاتا چرگے؟ ہو۔ دیاتا دیں یار، دیات لازمی ہے۔ لازمی، بالکل۔ ہاں نا، نلکا جنگے۔ زیادہ نلکا جنگے دا، لشکر بنیاد ایر کنی نی۔ جمعہ دٹا گنی۔ جمعہ بگٹی؟ ہاں۔ بڑے؟ ہاں۔ دیما بڑا کن کمڑو۔ ہاں۔ گری ڈاو۔ دستا سوائی کرنا برت۔ ہاں۔ یار میرے، یار دا نلکا جنو، لشکر کارا کرنے۔ تو اے ایریا دفعہ، اودا نزدیک نلکا نیستا۔ لشکر دی نلکا جنو۔ کار بیگنی۔ دیہات میں در محمد گوٹھ ہمزانی ہے۔ پٹ فیڈر۔ السلام علیکم۔ اڑے گوشے۔ ہاں، چلو نلکا بنیاد ایر کن گئے۔ ہاں۔ ہاں نا۔ ارے نلکا اے ایریا نزدیک بالکل نلکا نیستا۔ مستانی نلکا جنو علاقہ تاکہ اے ایریا والا دیر نواں برواں آف ایریا۔ ہما ٹائما کارا کنے روبی ٹائما یا رونے ٹائما، لکھائیں گرمائی ٹائما۔ گڈ ایشان مشکلات سامنا کے نزدیک نلکا نیستا، تنی بھی تھا۔ بالکل دیر یا تو در محمد گوٹھ شارا مور تھا، صفا دیر ہیں لوکیشن۔ یا تو اے جالی چوکا، نینو کے شہر منختی پٹیا، باسکٹا، ہمودا روگا تھا۔ ہمیں دو لوکیشن ایشان باز دیر منا گیا تھا۔ تو نیام کا کوئی نلکا نیستا۔ بس یہ نیام مرکزی ہے، ایک نلکا جنو، تاکہ یہ نیام کی ایریا کی است ہمیں دی مردم یا نزدیک آفا استعمال کنا اور ایشان سکون بھی اور آسانی بھی۔ آسانی حساب ہر چیز سے کارا کت مختلف بھلا ہے۔ میں ویڈیو پر کنو مقصد ہمیں نہ کہ ما ایک مزاح کارے کرنا۔ جی مقصد ہمیشہ کہ ایک شعوری میسج دے گی ہیں کہ بابا کوئی بھی دیہات یا کوئی بھی ہندیا ہمیں شہر نظر آ کہ باز مشکلات ہیں۔ ہمیں سا کمے نے مردم آسانی والا کارے کت لائف ٹائم ثواب ہیں اور انسان آسانی حساب یک ویلفیئر والا کارے بھی۔ تو ما اشیا اپریشیٹ کرنا کلیں سنگتیں محنتا، سنگت محنتا کرنا، کارا کرنا۔ یہ میں چاچا ہی بچاں حاجیاں نے ڈاہو روٹی کارا کرنا۔ باقی چورگل کل کارا من رکھتی، کسے نوکی پیپے آ رہے ہیں، کسے سامان آ رہے ہیں۔ ما دا بنیادہ پٹو ہوں۔ سنگتیں باز مہربانی، اللہ شاہ خوش کر، اللہ شاہ رزق دا۔